اللهم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وأعنہ حتی تسکنہ وأرضک طوعا تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، ورب صل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ میݙا اللہ، بحق 14 معصومین علیہم السلام، اے ذکر امام حسین اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ میݙا اللہ، بانیان دا خرچ اخراجات اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ حاضرین دے مرحومین، بانیان دے مرحومین، جیڑھے اس دنیا فانی توں انتقال فرما ڳئن، میݙا اللہ درجات بلند فرما۔ شفاعت محمد و آل محمد نصیب فرما۔ میݙا اللہ، جتنے مومنین مومنات، جتنے جتنے قدم چل کے آئن، انہاں دا چل آیا اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ میݙا اللہ، حاضرین اور حاضرین دے گھر آلیاں نوں حج و زیارات و کربلا شام دا دوار بݨا۔ اوکھا جیہاں دور ہے، ہر شریف غیرت مند دی عزت محفوظ فرما۔ پرفتن دور ہے، ساݙے وارث حقیقی امام زمانہ علیہ السلام دا جلد ظہور فرما۔ دعا قبول بحق علی بتول، استجب دعانا بحق دم المظلوم۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت۔ محمد و آل محمد بلند تر صلوات۔ اللہم صل علی۔ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن۔ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن۔ تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں؟ تجھے علی سے محبت نہیں نہ کر سجدے، تیرا بدن ہی نجس ہے، تیری نماز کہاں؟ اجازت ہے شاہ جی، ڈیوٹی شروع کروں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ بݨ مسکین توں آیا ہاویں، اتے در حسنین دی ماں دے تیکوں 15 روٹیاں میں ݙتیاں، حیران نہ تھی کر یاد۔ سیݨ فضہ پئی فرمیندی ہے، ہک روٹی آئی قیمت یوسف دی، تے کر باقیاں دی تعداد، مزدوری کٹ گھن انہاں چولیاں دی، میکوں باقی رقم ولا۔ نعرۂ حیدری۔ مالک تہاݙا ٹرایا قبول منظور فرماوے۔ ذکر امام حسین جنت ہے۔ قبلہ درجات بلند ہوون خادم آصفی صاحب دے۔ او فرمیندے ہوندے ہن، جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے لوائے خاک کربل دی۔ بس ایہو ہک دا ہک بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ فرمان مصطفیٰ دا ہے جنت بزرگ پڑھ ڳئے۔ او ذاکر پڑھ ڳئے، جنہاں دیاں چاچا جی شاہ جی قبریں چمیندیاں پئین، جنہاں دیاں قبراں تے لوگ شکر پئے رکھدن۔ جنہاں دا مول ہے مومن مولا دا محبت۔ عزاداری گھر اچ کرائی کیتی کر، بھیݨ بھرا ٻاہندن۔ ہک تساں اساں بھیݨیں دھیاں ماواں نال رلا کے نہیں آندے۔ ٻہوں دور دور دا سفر کر کے آندیاں نیں۔ امام حسین سانوں ݙسا کیا کجھ ہے۔ شاہ جی ہندو وی آہدے جیلے گھر اچ میں وینداں، مینوں کیا حسین بادشاہ ݙسے؟ اوں آکھے جیلے میں گھر اچ وینداں، ماں پیو دی شناخت، دھی بھیݨ دی تمیز، ہندو وی من ڳئے عنایت۔ میں جتھاں جتھاں پڑھے، اے لفظ میں واجب سمجھ کے پڑھے۔ ہندو من ڳئے نی، اس ٹائم they مسلماناں نوھی منیا۔ کلمہ رسول دا پڑھدے ہن۔ میݙی سیݨ فرمیندی ہے، اتنا مارا نے، اتنا مارا نے، جئیں منزل تے اساں رکوں آئے کمینے وت اٹھا کے مریندے ہن۔ میں صدقے تھیواں شاہ جی، تہاݙے ٻچیاں دی زندگی دراز ہووے۔ مالک تہاݙا ٹرایا قبول و منظور فرماوے۔ جݙاں گھروں ٹریا کیتا کر، وت روندا ہویا ٹر پیا کر۔ جݙاں توں روندا ہویا ٹرسیں، تیݙے کوں رستے اچ، ڳلی اچ، محلے اچ کوئی پچھسی، یار کیوں ودا روندا ہیں؟ کوئی ݙکھ وی، کوئی تکلیف وی، کوئی مصیبت وی تاں سانوں ݙس۔ رو رو کے جواب اونوں ایہو ݙیویں، اوندی مجلس اچ پیا وینداں، جینوں رڄ کے بھیݨیں وی نہیں رو سڳیاں۔ میں صدقے تھیواں۔ جینوں رڄ رڄ جیڑھی بھیݨ 70 قدم تے کھڑ کے ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ مار، نہ مارو، نہ مارو، تھوڑی دیر دے بعد آپے مر ویسی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ چھوٹی عمر آئی، نبی دی دھی دی، علماء لکھے میݙی سائݨ سڄے ہتھ نال تسبیح وی نہیں پڑھ سڳدی۔ میں صدقے تھیواں شاہ جی، میں صدقے تھیواں۔ آغا نسیم عباس رضوی لاہور والے دے درجات بلند ہوون۔ حقیقتاً بلند ہن۔ او فرمیندے راہندے آندے ہن، بھانویں جو ماء دے ہتھاں تے آئی، نبی اٹھی کے استقبال کریندا ہئی۔ بھانویں جو بتول 2 سالاں دی آئی، نبی اٹھی کے استقبال کریندا ہئی۔ بھانویں جو 3 سالاں دی آئی، نبی دو آوے ہا، اٹھی نہیں کھڑدا، اپݨے سراندوں ٻلہاوے ہا۔ دھی دے سر دا بوسہ گھنے ہا، چادر چمے ہا، ہتھ چمے ہا۔ فرمایس، بابا میݙی تعظیماں اتنیاں نہ کیتیاں کرو۔ میں صدقے تھیواں۔ تیݙا تے میݙا نبی دروازے تے آوے ہا، آ کے رک ونڄے ہا، آواز ݙیوے ہا، بتول اجازت ہے، بابا اندر آ ونڄیں۔ میں صدقے تھیواں۔ اجازت ہے، بابا اندر آ ونڄیں۔ جلتی نال خان جی دوڑے ہا، دوڑ کے بابے دے ڳل اچ ٻاہیں چا پاوے ہا تے رو رو کے آکھے ہا، بابا کوئی دھیاں تے پیواں دے کوئی پردے ہوندن، نالے تساں میݙے نبی جئیں بابا ہو، تساں نہ رکے کرو۔ میں صدقے تھیواں۔ فرمایا، میݙی دھی، میں آپ تاں نہ رکویندا، او قدرت دا ارشاد ہوندے تاں بابا رکویندا ہے۔ آکھݨا ایہو کجھ چاہنداں، جئیں در تے آ کے خود نبی رک ونڄے ہا۔ میں صدقے تھیواں۔ آ کے جئیں دروازے تے نبی رک ونڄے ہا، مسلماناں اوں در کوں ایویں جلایا ہے۔ لکڑیاں لے کے آئن، ہک بتول آئی، ہک دروازہ بند کرݨ والی آئی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ہک ݙینہہ مصلے تے ٻیٹھی آئی میݙی سائݨ، یا علی، محمد دا جنازہ پڑھا کے گھر آئیں، جلتی نال اٹھی ہے، علی کول پچھس، علی اے ݙساؤ، تساں جو جنازے تے ڳئے ہاوے، مینوں اے ݙسو، میݙے جنازے، میݙے پیو دے جنازے تے بندے چوکھے آئن؟ ساری زندگی جو اسلام بچیندا رہے۔ بس مکاواں، دربار اچ آ کھڑی ہے۔ آ کے 400 کرسی تے مسلمان ٻیٹھے آئن۔ کہیں نہیں آکھا نبی دے صحابی آئن۔ آ کھڑی ہے، فرمایس، مینوں حق ݙیو، میں سچے پیو دی سچی دھی ہاں۔ میں نوکر ہاں۔ جݙݨ آ کھڑی ہے، فرمایس، جیڑھے کرسی تے مسلمان صحابی ٻیٹھے آئن، ݙیکھ کے میݙی سیݨ فرمیندی ہے، میݙے پیو دا تخت سنبھال گھدا ای قانون اوندے۔ اے جیویں بزرگ پڑھدے آئن۔ او حق نہ پیا ݙے، میکوں حق اپݨا میݙے بابے دا جھٹلا۔ قتال حسین تے قید زینب دی میݙے سامݨے مو۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ قتل حسین تے قید عالیہ دی میݙے سامݨے مو۔ او میݙے پتر کٹھے میں سہ ویساں میݙی دھی بازار۔ میں صدقے خان جی، میں صدقے تھیواں۔ قتل حسین تے قید زینب دی، میں صدقے تھیواں سیدزادہ، میں صدقے تھیواں۔ او میݙے پتر کٹھے میں سویساں، میݙی دھی بازار۔ او علم دے شہر دی فاضلہ بی بی جݙاں حق منگݨ آئے۔ او تخت دی وارث تخت اڳوں ٻہوں دیر کھلو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں سیدزادہ، میں نوکر ہاں۔ تخت دی وارث تخت اڳوں ٻہوں دیر کھلو۔ او انج کہیں نہیں آکھیا ٻہہ ونڄ ذرا، بی بی کھڑی وو کھڑی ہے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او ہتھ رکھ حسنین۔